میرپور خاص بیورو چیف شاہد میمن قاسم آباد جی مختار کار ماجد خاص کلی تیوشیانی تشدد وارے عمل خلاف آل ریونیو امپلائیز ایسوسی ایشن میرپور خاص جی سڑتے ملازمن پارا آفس کی تالا بندی کری ہتھن میں پلے کارڈ آئی بینر کھڑی پریس کلب آرو احتجاجی مظاہروں کر نعرے بازی کی وئی موقع تے مظاہرے کے خطاب کندے اگوان لطیف برگڑی ساجن رامو بین چھو تے مختار کار ماجد خاص کلی تیوشیانی تشدد کیا ویو ہے جن سبب ان کی حالت گنتی جوگی ہے اسا اڑے عملی سخت مذمت کیوں تھا انہیں چھو تے حیدرآباد پولیس کی غفلت سبب یہ واقعہ پیش آیا ہے اڑے عمل سے سدے سندھ کے ریونیو عمل میں سخت بےچینی گنتی والی صورتحال چھائل ہے ان مطالبہ کیا تو ماجد خاص کلی والے معاملے کی شفاف جانچ لائے آئی ٹی جوڑی واقعے میں ملوث مان خلاف سخت کاروائی کرے مختار کار ماجد خاص کلی سائن صاف کے وجے بھی صورت میں کم چھڑ ہڑتال کرے اس سے آفس کی مکمل تالا بندی کی ویسی واجد خاص کے ساتھ جکا ناجائزی کی ان میں جی آئی ٹی جوڑی وجے ان سے انصاف کیا وجے یہ اصا ریونیو جو مطالبہ ہے چھو جو یہ ناجائزی اصا سا ہیر تھی تو اسا آفیسر سا بس کریو بس کریو یہ ناجائزی اسا بولا نڈن سا دیو اسا جے بڑے آفیسر یا ناجائزی کیا اسی ان بارے میں پورا من احتجاج کر رہے ہیں بس کریو بس کریو ان سے انصاف کیا وجے اندر ویڈیو امپلائیز ایسوسیشن ڈسٹرکٹ کا دن کا اپ لوگ انویسٹیگیٹ असाजे मुख्यकार कस्बाबाद वाज क्लास के लिए सजा ना इंसाफी जेले तशद्दुद के या तक कसम में मुलावत है का रवेड़ को छोटा गति राज है कि खत्म के हो जाए और मुख्यकार का इंसाफ के लिए भी सूरत के सब एक जान जाए बताया कि एक मुख्यकार का इंसाफ कर के हो का असाजे इंटर है कि या उसी काला बनी करे ऐसा मुक्त में तोते पूरी क्षेत्र में मुख्यकार साहब